نن بذات انسان ہرا وخت آ نن بیمار مرینہ یا ننا زند ٹی ہچو کہ ارے نہ مشکل اس بریکک تو نن کانہ ڈاکٹر آ۔ اور ڈاکٹر آ نن تینا دوائی ہلینہ اور ڈاکٹر ءِ ہندا گڑا نا کہ ارے نہ ہرفینہ کہ ننے دا مرض ارے یا دا مرض ارے، اور ڈاکٹر ننے ہرا وخت آ مرض ءِ پائک تو ننے اوڑتو اوار اوار دوائی ہم ایتک، علاج ہم ایتک۔ لیکن بھاز انگا درد آک، بھاز انگا ہندن انگا بیماریک کہ ہرافتا درد نا دوا صرف اور صرف فارمیسی یا میڈیکل یا ڈاکٹر آتے تو ملپک، بلکہ صرف اور صرف رب نا ذات تو ملک۔ تو مہربانک، دا ہرا ہمو درد آک اریر، ہرا ہمو دواک اریر کہ صرف نما رب تو ملنگ کیرہ۔ اگہ انسان نا ذات نا ہیت مرے تو انسان نا است، روح و نصیب نا درد بھاز انگا خراب انگا پاو کہ کل آن بھلا انگا ودی انگا درد آتے ٹی مریر، ولے دا درد آتا شفا صرف و صرف رب تو مریک۔ ہندن انسان بھاز انگا ہندن انگا دواک اریرک کہ ہرافتا دا پاننگ غلط تو ہیت اس مفروئے کہ ہر گڑا نا دوا نا بھاز انگا اسہ ٹائم اس مریکک کہ اگہ نم ڈاکٹر آ کارے دوا اس ہلنرہ تو او نمے عارضی اسہ ہندنو دوا اس ایتک کہ ہراڑان وختی طور کہ ارے نم کہ ہمو شفا والا مریرہ، ولے اونگان پد ولدا نم کہ ہمو مشکل آک واپس بریرہ۔ ولے رب نا اسہ ہندنو ذات اس ارے کہ ہرا وخت آ او نمے نما درد ٹی دوا اس جوڑ کیک ایتک تو او دوا ہمیشہ چلینگک، تا قائم چلینگک۔ دوا تیٹی اگہ ہیت مننگ ٹی تو صرف اور صرف اللہ نا خزانہ تیان ہی دا دوا نمے ملنگ کیک۔ داٹی بھاز انگا ہیت آک اریر، منہ بھاز اینو نا سرحال ٹی نن ہیت کرون۔ امر کہ ای پاریٹہ کہ بھاز انگا درد آک، بھاز انگا دواک ہندن مریرہ کہ ہرا درد آتا دوا صرف فارمیسی آ ملپک، بلکہ صرف اور صرف رب نا ذات آ تو ملک۔ تو اولیکو دوا انت اس ارے؟ صبر نا دوا۔ اگہ انسان نا است ءِ، انسان نا است ٹی زند نا بھاز انگا آزمائش آتا وجہ غان کہ ارے نہ درد بریکک، اور انسان ءِ کہ ارے نہ ہمو آزمائش آتے ٹی کل آن بھلا دوا انت سے نا ضرورت مریک؟ او مریک صبر نا دوا۔ ہرا نم ڈاکٹر سے آن ہلنگ کپیرے نہ the doctor تو ملیکک۔ تو دا صرف اور صرف رب آن ملیک، اور تینا رب آن شفا نا طور آ دا سوال ءِ ضرور کبو کہ یا اللہ کنے صبر نا دوا عطا کر۔ ارٹمیکو گڑا انت اس ارے کہ است نا سکھ، است نا ہرا کہ سکھ نا دوا ارے او دیر آن ملیک؟ اللہ آن۔ بے چین انگا است اور است ٹی بھاز انگا مشکل پریشانی تا وجہ غان ذہن ٹی فکر و خوف، اور فکر و خوف تون اوار اوار است ٹی انسان نا بھاز انگا بے سکونی ہر گڑا مریک۔ ولے دا سکھ صرف اور صرف رب انسان نا است ٹی شاغک۔ اللہ رب العزت قرآن پاک ٹی فرمائفک کہ است آتا سکھ صرف اور صرف رب انا ذکر ٹی ارے۔ ہرا وخت نن تینا رب انا ذکر ءِ کینہ تو ننے سکھ ملکک کہ ای تینا رب نا خڑک اٹ اور ای تینا رب نا ذکر ءِ کیوہ تو کنے نہ صرف ذہنی بلکہ روحانی، ذہنی تون اوار اوار جسمانی خوف ہر گڑا نی پیش تموہ اور صرف رب نا ذکر ٹی مبتلا مریوہ۔ مسٹمیکو گڑا ارے تقدیر آ تینا راضی مننگ نا دوا۔ مہربانک، بھاز انگا انسان ہندن مریک کہ او بھاز کوشش کیرہ کہ کنے دا گڑا ملے، کنے دا گڑا ملے۔ او تینا چاہ نا حساب آن بھاز انگا گڑاتے خوارہ، ولے اوفتا چاہ نا حساب آن ہمو گڑا اوفتے ملپکک۔ انسان نا رضا نا دوا صرف اور صرف اللہ تون ارے، تو ہمیشہ اللہ نا رضا ٹی خوش مبو، گڑا ہبو کہ اللہ نما رضا ٹی امر نمے خوش تخکک۔ چارمیکو گڑا انت اس ارے کہ است نا غم، غم نا دوا بھاز کم بندغ آک کہ ارے نہ دا گڑا ءِ پہہ مننگ کیرہ اور وخت آ پہہ مننگ کیرہ کہ ہر غم نا علاج صرف اور صرف رب تو ارے۔ اور اللہ آن شفا ننے رحمت آن ہی ملنگ کیک کہ اللہ نا رحمت اگر ننا زی آ مسک، ننا است ٹی اترینگا تو ننا ہمو دک، ہرا کہ دک ننے لگانے، ہرا غم ننے ملانے، اونا بوجھ ہلکا مریک۔ دا ہیت آک ہندنو اریر کہ انسان کس ءِ پاننگ کپک، لیکن شفا صرف اللہ نا رحمت ٹی مریکک۔ پنچمیکو گڑا تنہائی، یعنی کہ انسان ہرا وخت آ بالکل تنہا مریکک، انسان نا است پنک، انسان انسان ءِ ڈکھ ویل آتے ایترہ اور انسان نا است انسان آن ہرا وخت آ پنک، او دم درینگک تینا ملک، تینا وخت ٹی، تینا حالات ٹی، تینا مخلوق آن، تو ہمو وخت آ صرف اور صرف اللہ نا قربت اور اللہ نا خڑک مننگ ہی اوڑکہ کل آن بھلا دوا ارے۔ ششمیکو گڑا انت اس ارے؟ ہمت و حوصلہ و طاقت نا دوا۔ انسان کمزور مریک نا تو ڈاکٹر او دوا ایتک کہ نی دا دوا ءِ کن، نی طاقت ہرفسہ اور نے طاقت ملکک تو نی مضبوط مریسہ۔ اگہ انسان نا است اور انسان نا اگہ طاقت نا ہیت مرے تو اللہ رب العزت تو ہی صرف ہندانا دوا ارے اور دا دنیاوی شلی ٹی نمے ملپک۔ ہفتمیکو اور آخریکو گڑا کہ اللہ آن معافی اور گناہ تا صفائی نا دوا۔ مہربانک، نن دے ٹی بھاز انگا گناہ تے کینہ، لیکن اللہ رب العزت فرمائفک کہ اگہ کنا بندغ نا سمندر نا کف نا برابر ہم گناہ کرے تو معافی خواہ، ای اود معاف کیوہ۔ اللہ رب العزت نا شان بادشاہ و شان اس ارے، نم اوڑان اخس ہم معافی خوارے، او نمے ہر وار معاف کیک۔ ولے انسان نا تیٹی دا صفت ارے کہ انسان اسہ وار کس ءِ معاف کیک، ارٹمیکو وار معاف کیک، مسٹمیکو وار اوڑان قطع تعلق مریک، لیکن رب نا ذات صرف ہمو ارے کہ ہرا ہر دوا ٹی نما، ہر درد ٹی نما دارو آنبار بریکک اور ہمیشہ نم تو اوار سلوک ءِ۔ تو تینا رب آن ہمیشہ دا دوا تے خواہسہ کبو اور تینا زند ٹی آسراتی اور سکھ و صبر نا دعا ہمیشہ خوابو۔